موسيقى
کھینچ دی کھین کفس وچ ہے اکھ کھینچ دی کھین کفس وچ ہے من گھوم گران دی اج حج دے ٹھانے دریا کو وت کئی طوفان دی مو جائی میں کو موجیوں دی یا ای آخا لٹ عرش دے میں کو مہمان دی ہو ہمیں مکدی مکالا میں مکدی تدی موت نمانا کی کتے یا مول دی پیدی دی اللہ چاریاں نے ماریا سبحان اللہ بس وہ یہ انہوں نے خود ہو کے کیا انہوں نے ہوش والی رات کی سلام بہت ہاں جی توجہ توجہ ددی مو میں رو پیا یا پتر بھلے یا در کھڑ کے یا گال گر لے میں رو پیا کہیں سیر گتھی کہیں داج تکے میں رو پیا آج کٹ ہے سب تک سے گیا گا تدا ناچو آئے میں رو پیا میں مکتے رو پیا کچھ نین سوالی کچھ نین صدا دے چٹیاں نین نینانو زخمی کر دے ادین کرے دے پٹیاں سائیں گلا گلا فریدہ لڑ نین مجھے اسا ہور کی کرنی اکھتی یا ہمیں مکدی سنا میں دیکھا میرا یار نہ ویکھے جے میں نہ ویکھا پر دے بخت کی
واو
واہ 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 کیا بات نظر کسے تے نہ جم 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 سکھ والیاں سیاں سکھ والیاں سیاں سکھ نال سوے رات گزارا غم دی سہی غلام ادب کرو سرکار